تاش ئەينەك. بۇرۇن مەن سېنىڭ تاش ئەينەككە قاراپ تۇرغىنىڭنى كۆرگەن. شۇ چاغدا سېنىڭ سۇ تەپچىلەپ تۇرغان ئىدىيەڭ ماڭا ناھايىتى يېقىن ئىدى. بۈگۈن سەن قىش شامىلىنىڭ تەمىنى تېتىدىڭ. ئاچچىق تەم. ئوخشاش بىر چۈشكۈنلۈك كېسىلى، ئوخشاش بىر ھەسرەتلىك قىياپەت. زۇلمەت سۈيىنىڭ ئىككى تامچىسى سېنىڭ كۆزلىرىڭ. سەن كۆرۈپ باقمىغان ۋەتەننى تەسەۋۋۇر قىلالمايسەن. تاش ئەينەكنى نەدىن تاپقانسەن؟ قەدىمكى دەۋردىنمۇ ياكى چۈشۈڭدىن؟ ئۇ چاغلاردا يۈرەكلەرنىڭ ھەممىسى قۇم ئىدى، شامال ئىدى، يەنە قاپقارا پۇراق ئىدى، بىراق تارقاپ كەتمىگەن. مانا ئەمدى بۇلۇتلار سېنىڭ قۇلاق تۈۋىڭگە قىستاپ كېلىدۇ، ئاڭلىمايسەن. ھەسرەتلىك سوغۇقنى سېزىسەن، بېشىڭنى ئاستا كۆتۈرىسەن. غېرىبلىق غېرىبلىققا ئەگىشىدۇ، قۇياش نۇرى قۇياش نۇرىغا سىڭگەندەك. ئېيتقىنا، مەن مۇزلاپ كەتكەن لېۋىم بىلەن سېنى سۆيەلەيمەنمۇ؟ ئېيتقىنا، تاش ئەينەكنى يورۇتقان قۇياش بىزنى يۇتۇپ كېتەرمۇ؟ خوش، ئەي گۈلۈم، قاچقىن، قاچقىن، يىراقلارغا كەت. بىراق دەرەخ دېگەن زېمىنغا قارشىلىق كۆرسەتمەيدۇ. بۇ يەر تېخى قىش، دەرەخلەر تېخى يوپۇرماق چىقارمىدى. سۇس ئالتۇن رەڭلىك بىر تۇتام روھ ئالىقىنىمدا، بارماقلىرىمدا. باھار پەسلى مېنىڭ ئىرادەم. ۋاقىت تېخى ئۇزۇن، خۇددى ۋاقىتقا ئوخشاش. ئەي گۈلۈم، قېنى جاۋاب بەر، ئىككىمىزدىن كىم ئاۋۋال ئۆلسۇن؟ 1995-يىل نويابىر، ئۈرۈمچى.